اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الصلاۃ والسلام علیک یا سید المرسلین، الصلاۃ والسلام علیک یا خاتم النبیین۔ میں عمران خان، تساں ماڑا یوٹیوب چینل عمران خان ڈیلی ولاگز تکنے ہو پے۔ امید ہے کہ سارے خیر و خیریت نال ہوسو۔ اللہ تعالیٰ ساریاں کی اپنے حفظ و امان چ رکھن۔ اج جناب میں نویں ویڈیو تے تساں حاضر ہویا ہاں۔ اج جناب اساں اک، تساں پتہ ساڑے علاقے وچ اک بڑی خطرناک جیڑی ہے او بوٹی ہے، جیڑی کہ جس نی وجہ تھی فصلاں تباہ ہوئی گیاں، رکھاں زمیناں وچ آئی گئی، جس نی وجہ تھی کاہ نہیں ہوئی رہیا، ہر جگہ بوٹی ہے، بوٹی ہے۔ بلکہ ساڑے علاقے وچ کیا، پورے آزاد کشمیر پاکستان وچ بھی او بوٹی جیڑی ہے او پھیلی گئی ہے۔ تے پہلے تے لوک پٹنے شٹنے سن، اساں وی پٹنے سن، لیکن پٹنے نال جیڑا نا او نہیں پوری پینی۔ تے ہن جناب اس تو پھر اساں اپنی مشین گھندی ہے سپرے آلی، تے دوائی جیڑی ہے اساں اس کی سپرے نال ختم کرنے آں۔ تے اج تساں دساں کہ کس طرح اساں اس کی دوائی تیار کرنے آں مشین۔ انگلش وچ جناب اس بوٹی کی پارتھینیم آکھیا جانا تے اردو وچ گاجر بوٹی۔ بظاہر ہے جیڑی بوٹی ہے بڑی خوبصورت ہونی، اس نے پر سفید رنگ نے پھل وی ہونے، برسات نے موسم وچ جیڑا اے زیادہ پھیلنی ہے۔ اس ویلے پاکستان تے آزاد کشمیر وچ زراعت وچ بڑی تباہی کری چھوڑی، بہت زیادہ نقصان پہنچایا۔ اس حقیقت وچ نقصان دہ آ۔ اک مہینے نے اندر اندر اس نا پودا جیڑا ہے اس نے پھل اچھنے اور مکمل پھر اس تو بعد اس نا بیج وی تیار ہوئی جانا، ہوا چ پھیلنی، اکھیاں تے گلے کی بہت زیادہ متاثر کرنی ہے۔ ایگزیما جیڑا آ، اے اک بیماری ہے جیڑی اسی چنبل آخنے، اس نے بہت زیادہ اے خطرناک ہے۔ پرانے زمانے جیڑا سب تو پہلے آسٹریلیا وچ آئی ہے، آسٹریلیا تو بعد انڈیا وچ، انڈیا تو بعد پاکستان، پاکستان تو بعد پھر اے سری لنکا وچ آئی، سری لنکا تو بعد پھر پوری دنیا وچ جیڑا پھیلی گئی ہے۔ عام جیڑیاں بوٹیاں جیڑیاں ن، او اساں جانوراں کی چارے نے طور پر اساں استعمال کرنے آں، کرانے آں، لیکن اے جیڑی ہے، اے بڑی خطرناک ہے، اے چارے نے طور پر استعمال نہیں ہوئی۔ خاص کر اکثر تساں سنیا ہوسی یا ساڑے علاقے کئی جانور جیڑا نا، اے بوٹی کھانے تو بعد اے مری گئے۔ تے اس تو علاوہ الرجی جیڑی ہے، سب تو مین اس نے الرجی ہونی، جیڑا اس نے جانے ہو تساں، تے اس نے خارش یا اس طرح نے چھالے نکلنے شنے۔ تے گاجر بوٹی جیڑی ہے، اے اساں فصلاں واسطے بہت نقصان دہ ہے۔ اس تو علاوہ انساناں واسطے بھی بہت زیادہ خطرناک ہے۔ اس تے چھٹکارا لازمی ہے۔ اے 12 لیٹر جناب اس مشینہ وچ پانی پینا، تے اساں باساں اس نے 10 لیٹر پانی، ٹھیک ہے۔ ہن اساں اس نے 10 لیٹر پانی باساں۔ جناب، اے مٹھو دوائی ہے جیڑی ہے، اے استعمال ہونی ہے زیادہ، ٹھیک ہے، بڑی اچھی دوائی ہے۔ تے اے ہن 10 لیٹر جیڑا اساں پانی بایا، اس نے وچ اساں اے دو ڈھکنے جیڑے نا، اے اساں بھری تے بانے اس نے وچ۔ اے جیڑے اس نے دو، اے پورے اساں بھری تے بانے۔ اے جیڑی ہے، اس نیاں چار مشیناں بنسن، ٹھیک ہے۔ اک اے مشین بناساں، اس تو بعد ترے ہور بنسن اس دوائی نیاں، ٹھیک ہے۔ تے نال اے آ کہ سپرے کرنے واسطے احتیاطی تدابیر بہت ضروری نے، ٹھیک ہے۔ تساں نے ماسک جیڑا ہے، او بہت ضروری ہے، تاکہ تساں اے دوائی تساں نے اس نے اندر نہ جائے، اس کی خوشبو ہے۔ دوائی پئی گئی جناب، اس کے بعد اس کی اساں ہن بند کرساں۔ بند کرنے تو بعد اساں اس وچ ہوا بھرنی ہے ہن۔ دوائی تیار ہوئی گئی جناب، مشین اساں ہن جناب مارنا شروع کرن لگے آں۔ اگے تساں نال دساں کہ کس طرح مارنا۔ کری گھندی ہے۔ تے درمیان جناب اس نے ہوا جلے گھٹ ہوئی جائے تھوڑی، پھر اس نا پریشر نہیں رہنا، ادھی جلے ہوئی جائے تے پھر تھوڑی ہوا بھری گھنو ہور۔ اک چیز دسنے نی یاد نہیں رہی سی، میں وی نہیں کیتا کہ عینکاں جیڑیاں نا تساں لازمی لانیاں، ٹھیک ہے؟ سپرے کرنے آں، خاص کر جیڑا اے عینکاں لازمی یوز کرنیاں تاکہ تساں نی اکھیں وی بچیاں رہن، ٹھیک ہے؟ تے پہلی جناب اساں جیڑی پہلی دوائی تیار کیتی سی، او کری ہے سپرے۔ ہن انشاءاللہ دوئی دوائی تیار کرساں۔ تے یقین ہے کہ تساں اے ساڑی اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ تے بوٹی نے خلاف جو اساں جہاد کری رہے ہاں، اے ہر بندہ اپنے اپنے جگہ وچ اس طرح کرے تے بوٹی ختم ہوئی سکنی ہے، چاہے پٹے ہو، چاہے سپرے کرے۔ تے اے ماڑا چینل لازمی سبسکرائب کرسو، بیل آئیکن نا بٹن وی کلک کرسو تاکہ نویں اچھنے آلی ویڈیو نا نوٹیفکیشن آئی جائے۔ تے انشاءاللہ پھر آئندہ نیکسٹ ویڈیو نال دوبارہ حاضر ہوساں۔ اللہ حافظ۔